ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ قىممەتلىك لېكسىيەسى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بىز سوئال-جاۋاب قىسمىغا ئۆتىمىز. ئۇنىڭدىن كېيىن قىسقا بىر دەم ئېلىپ داۋاملاشتۇرىمىز. ئۇنداق بولسا، يۇقىرىدا بىزگە قىممەتلىك لېكسىيەلەرنى سۆزلەپ بەرگەن مۇھەممەد يۈسۈپ قارى ھاجىم، ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندىم، ئەركىن سىدىق ئەپەندىم، سىلەرنى سەھنىگە ئالسام. سۆزلەنگەن لېكسىيەنى چۆرىدىگەن ھالدا ياكى باشقا كاللاڭلارغا كەلگەن، ئورتاقلىشىشنى خالىغان تېمىلاردا سوئاللارنى سورىساڭلار، پىكىرلىرىڭلارنى ھەم بىز بىلەن ئورتاقلاشساڭلار بولىدۇ. مىكروفوننى يەتكۈزىدىغان قىزلىرىمىز بارتتى. كېلە. مېنىڭ مۇھەممەد ئەپەندىمگە سورايدىغان تاھارەت ئېلىشقا ئائىت بىر سوئالىم بار ئىدى. بۇنىمۇ باشقىلاردىن سوراپ باققانتىم، ئەمما ئېنىق ھە ياكى ياق دېگەندەك مۇنداق جاۋابقا ئېرىشەلمەي، بىر سوئالىمغا 3 مىنۇتتەك جاۋابلارغا ئېرىشتىم. سىراج خادىملار بارمۇ يەردە؟ مەسىلەن، مۇشۇ دىنىي كىتابلاردا ناماز ئۆگىتىدىغاندا تاھارەت ئېلىشنىڭ ئۇسۇلىدا مەيلى كىچىك كىتابلار بولسۇن ياكى بولمىسا ھەدىس بولسۇن ۋە ياكى دىن ۋە ھايات دېگەن كىتابلار بولسۇن، مۇشۇ كىتابلارنىڭكى ھەممىسىدە تاھارەت ئالغان ۋاقىتتا قولنى يۇيۇپ، قولدىن كېيىن ئېغىز، بۇرۇنلارنى چايقاپ، ناماز ئۆتەيدىغاننىڭكى ئۇسۇلى تونۇشتۇرۇلىدۇ. نېمىشقا چوڭ كىچىك تاھارەت ئورۇنلىرىنى، ئىستىنجا قىلىدىغان شۇ ئورۇننى تازىلاش، يۇيۇش توغرىسىدا بۇ كىتابلارنىڭ ھېچقايسىسىدا بۇ توغرىسىدا بىر چۈشەنچە ياكى مەشغۇلات سىستېمىسى بېرىلمەيدۇ. مەن بۇنى سورىغان ۋاقىتتا ئابلىكىم مەخسۇم، رەھمەتلىك ئابلىكىم مەخسۇم، بۇ بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئۆرپ-ئادىتىگە ماسلىشىپ كەتكەن دەپ شۇنداق چۈشەندۈردى. بۇ ئەمدى ئەرەبلەردىن تارقالغان بولغاندىكىن، ئۇلار تاھارەت ئالغاندا ئۇ ئاستى تەرەپنى تازىلىمايلا نامازنى ئۆتەپ كېتەمدۇ ياكى نېمە سەۋەبتىن بۇ بىزنىڭكى كىتابلىرىمىزدا، ھەدىسلەردە بۇ تەپسىلىي باشتىن بويىغا چۈشەندۈرۈلمىگەن؟ مۇشۇنىڭغا بىر ئېنىق جاۋابقا ئېرىشسەم، يا ئەخلاق دېسىمۇ ۋە ياكى تىلغا ئېلىنمايدىغان گەپمۇ ئۇ؟ نېمىشقا بۇ توغرىسىدا تەپسىلىي ناماز ئېلىشنىڭكى نېمىلىرى، ئۇسۇللىرى تونۇشتۇرۇلمىغان؟ ھە، ئەمدى ئۇ دېگەنلىرى ماۋۇ نامازغا تەھارەت ئېلىشنىڭ ئالدىدىكى تەييارلىق. ھېلىقى بىزنىڭ ئىسلامدا دەسلەپتە ھېلىقى سۇنى بايان قىلىدۇ. قانداق سۇنى ئىشلىتىشكە بولىدۇ، قانداق سۇلارنى ئىشلەتمەسلىك كېرەك دەپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن تەھارەت ئېلىش ئۈچۈن بەدەننىڭ، يەنى ناماز ئوقۇشنى ئاۋۋال تەھارەت ئېلىش، بەدەننىڭ پاكىز بولۇشى دېگەنگە ئوخشاش شۇ قاتاردا، ئاشۇ تەييارلىق قىلىش، شۇ تەييارلىقنىڭ قاتارىدا بىزنىڭ مەدەنىيىتىمىز ئىسلام مەدەنىيىتىنى شۇنداق ياخشى قوبۇل قىلغانكى، ھازىر ئەرەبلەر ئۇنتۇپ قالغان مەدەنىيەت بىزدە ئۇيغۇرلاردا بار. مەسىلەن، بىزدە ئىستىنجا دەيدىغان نەرسە، مەسىلەن، سىلەر دېگەنلىرى ھازىر ئەرەبلەرنىڭ كىتابلىرىدا ئۇنى بايان قىلمايدۇ. ئۇلار تۇالېتقا كىرىدۇ، تۇالېتقا كىرىپ تازىلىنىپ چىقىدۇ، شۇندىن چىقىپ تەھارەت ئالىدۇ. ئەمما بىزلەر ئىنسان، مەسىلەن، ئىنسان مۇشۇ يېشى بىراز چوڭغاندىن كېيىن، 40 ياشتىن ئاشقاندىن كېيىن، بۇ ئەمدى ئاشۇ ئىستىنجا قىلىشقا تۇالېتتىن چىقىپلا تەھارەت ئالسا، ئۇ نېمىنىڭكى، تەرەتنىڭكى ئاۋۇ نېمىسى، قالدۇقىسى قېلىپ قالىدۇ. ئۇنىڭغا كىشىلەر جىق ئادەم دىققەت قىلمايدۇ. شۇڭا بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز شۇنداق ئويلىغانكى، تۇالېتقا بېرىپ كېلىپ، تۇالېت بىلەن ئىستىنجاخانىنىڭ ئارىلىقى دېگەن ئوبدان بەزىدە 50 قەدەم، بەزىدە 100 قەدەم. ئاينى قائىدىسى بار بىزنىڭ ئۇيغۇرلاردىچە. ئاشۇنداق مېڭىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن تەرەت ئالىدۇ. نېمىشقا؟ ئاۋۇ نېمە قىلمىسۇن، ھېلىقى بۇزۇلمىسۇن تەرىتى دەپ ئاينداق قىلغان. ئەمدى بۇنى ئەرەبچىدىن تەرجىمە قىلغان كىتابلاردا تەرەتنىڭ بايانى دەپ كېتىدۇ، نامازنىڭ بايانى دەپ كېتىدۇ. ئەمما ئۇنى ئۇ يەردە دېمەيدۇ. ئەمما بىز دىن ۋە ھايات دېگەن كىتاب مېنىڭ كىتابىم. مېنىڭ كىتابتا سۇنىڭ بايانىدا دەگلىك بۇنى. مەسىلەن، سۇ، قانداق سۇنى ئىشلەتكىلى بولىدۇ، قانداق سۇ تەرەت ئالغىلى بولىدۇ دېگەن يەردە ئاندىن ئىستىنجا قىلىش بار. نېمە بىلەن ئىستىنجا قىلىش كېرەك؟ سۇ بولمىسا نېمە بىلەن ئىستىنجا قىلىش كېرەك؟ قانداق قەغەزنى ئىشلىتىش كېرەك دەپ ئاشۇ ھەممىسى بار. ئەمما ئەرەبلەرنىڭكى ئۇنى دېمەسلىكتە دېگەنلىرى دۇرۇس، ئەمدى ئۇلار تۇالېتتىن چىقىپ تەرەت ئالىدۇ. ئەمما بىزنىڭ خەلقىمىز بىزگە ئۆگەتكەن مەدەنىيەتتە ئانداق تەرەت ئالمايدۇ. ئالدىرىماي، ئاشۇ ئۇنىڭدىن كېيىن ئىستىنجاغا بېرىۋېتىپ، شۇڭا تۇالېت ئايرىم، ئىستىنجاخانا ئايرىم. ئىستىنجاخانا دەيدىغان بىر مەدەنىيەت بار بىزدە ئۇيغۇرلاردا. چەت ئەللەردە يوقكەن ئۇ. بىزدە بىر ئارتۇقچىلىقىمىز يەنە ئەمدى بۇ. بۇ بار شۇ. ئىستىنجا. مەسىلەن، ماۋۇ چاملىچا جامىسىگە سوقۇلۇپ خىزمەت قىلىپ بارغان. شۇ قەدەر ھەشەمەتكە سالغان بىر جامىنىڭ ئىچىدە، مەسىلەن، تاھارەت ئالىدىغان سۇ سوغۇق. لېكىن ئۇ سوغۇق سۇ بىلەن تاھارەت ئېلىشمۇ ئادەم بەدىنىگە ھەمىشە، بولۇپمۇ قىش تەرەپلەردە قوشۇلۇپ كەتمەيدۇ. مەسىلەن، شۇنىڭغا قارىغان ۋاقىتتا نېمىشقا بۇ، ئوبۇرنىغا كىرىپ چىققاندىن كېيىن بەزىدە ناماز ۋاقتى بولماي قېلىشى مۇمكىن. ئارىلىقتا بىرەر سائەت، 2 سائەت ئۆتۈپ كېتىشى مۇمكىن. شۇ ئارىلىقتا ئىستىنجا قىلماي تۇرۇپلا، قولىنى پۇتىنى يۇيۇپلا ناماز ئىستىنجا قىلىش شەرت ئەمەس ئۇنىڭغا. چۈنكى ئارىلىقتا بىر ۋاقىت ئۆتۈپ كەتتى يا. بىزدىكى مەقسەت ئايادا تەرەت، تۇالېتتىن چىقتى، تۇالېتتىن چىقىپ تەرەت ئالسا، بەزى سەل يېشى چوڭ بولۇپ قالغان ئادەمدە، بەزى سەل يېشى چوڭ بولۇپ قالغان ئادەمدە كىچىك بالىدا بولمىغان بىلەن بۇ، ئەمدى ئۇ شۇ دەيۋېرەيلى، ئەمدى ئۇ سۈيدۈك ئاقىدۇ ئەمدى ئۇ. ئۇنى توختىتىپ تەرەت ئالمىساڭ، ئۇ تەرەت ئالغىنىڭنى بىر تەرەپتىن تەرەت ئېلىپ، بىر تەرەپتىن يەنە پاسكىنا بولاپ قالدى دېگەن گەپتە ئۇ. 1-2 سائەت ئۆتەپ كەتتى، ئۆتەپ كەتكەندىن بولدى، ئىش تۈگىدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئىستىنجا قىلىش كېرەك ئەمەس، تەرەت ئېلىۋېرىدۇ. ئەسلى ئىستىنجا قىلىش بىزدە شەرت ئەمەس، پەقەت شۇ پاكلىنىش ئۈچۈنلا، ئېھتىيات ئۈچۈنلا بىزنىڭ ئەجدادلىرىمىز شۇنى قوللىنىپتىكەن. چەت ئەللەردە ئىستىنجاخانا دەيدىغان نەرسە يوق شۇڭا ئەمدى. سوئال داۋاملاشتۇرايمۇ؟ ھە. داۋاملاشتۇرۇڭ. شۇنداق مۇھىم بىر لېكسىيەڭىزدە مۇھىم بىر تېمىنى ئوتتۇرىغا قويدىڭىز. مەن ئىلگىرى ئوقۇغان ماقالىلەردە بۇ نۇقتىنى كۆرمىگەن. يا بولمىسا نۇرغۇن قېرىنداشلىرىمىز قاچىدىغان بىر تېما. دىپلوملۇق ئوقۇش كېرەك دېگەن نەزەرىيەنى ئوتتۇرىغا قويدىڭىز. بىز زىيالىيلارمۇ تەكىتلەيمىز داۋاملىق، قاراڭغۇ بازار مەكتەپلىرىنى توختىتىش، دىپلوملۇق قىلىش. مۇشۇنى تەكىتلەيمىز. بىراق قانداقتۇر قاراڭغۇ بازارغا يۈگۈرەيدىغان ئىنسانلىرىمىز ۋە شۇ قاراڭغۇ بازارلاردا ياخشى ئىلىم ئالالمايۋاتقان سەبىي بالىلىرىمىز بار. بەزىدە زېدىلەنگەن قەلبلەرنى ئاڭلايمىز، بەزىدە بىلەلمەيمىز. چۈنكى يوشۇرۇن باسقۇچى جىقراق. ھەممىمىز سەبىيلىرىمىزنىڭ، بالىلىرىمىزنىڭ مۇنتىزىم مەكتەپلەردە ئوقۇپ، ياراملىق بولۇشىنى تىلەيمىز. بۇ ھەممىمىزنىڭ ئۈمىدى. ئەمما جەمئىيىتىمىزدە ساقلىنىۋاتقان نۇرغۇن مەسىلىلەر بار. ئەمدى بەزى دۆلەتلەردە بەكرەك جىق ئاڭلايمىز. بۇنىڭغا نىسبەتەن بىر تەدبىر، يول ياكى بىر ئۈمىد بېرىدىغان بىر نەرسە يازدىڭىزمۇ ياكى ئەمدى يازامسىز؟ مەن مۇشۇ توغرىسىدا جىق نەرسە يازدىم، جىق نەرسە سۆزلىدىم. مۇشۇ بالىلارنى دىپلوملۇق مەكتەپ، يەنى دىپلوم ئالىدىغان رەسمىي مەكتەپتە ئوقۇتۇش توغرىسىدا. چۈنكى بۇ مەكتەپ يېشىدىكى بالىنى 1، 2، 3 يىل مەكتەپكە بەرمىگەندىن كېيىنلا، ئۇ يەردە ئوقۇتىمەن، بۇ يەردە ئوقۇتىمەن دەپ، كېيىن مەكتەپكە بەرسە مەكتەپ ئالمايدىكەن ئۇنى. مېنىڭ ئالدىمغا ئانداق كەلگەنلەر بولدى. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان بىر ئادەم بالىسىنى ئاشۇنداق مەكتەپكە بېرەلمىدى. مىسىرغا ئەۋەتسىلەرمۇ دېسەم، مىسىرغا ئەۋەتسەم، مەن يالغۇز قالىدىكەن، ئۇ بالا، مەن بىللە بېرىشىم كېرەككەن، بارالمايمەنكەن دېدى. شۇ خاپىلىق ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئاتا-ئانىلارنى، مۇشۇلارنىڭكى كاللىسىنى ئۆزگەرتىش كېرەك، بۇنى ئوڭشاش كېرەك. بىزنىڭ ۋەتەندىكى مەكتەپ ئۇقۇمى بىلەن مەيەردىكى مەكتەپ ئۇقۇمى ئوخشىمايدۇ. بىزنىڭ ۋەتەندە ئەمدى مەن ئاڭلىسام، ئاشۇ مەنغۇ 94-يىلدا ۋەتەنگە بېرىپ باقمىدىم، ۋەتەننى بىلمەيمەن. كېيىنكى ۋاقىتتا مەن ئاڭلىسام، كىشىلەر مەكتەپكە بەرمەسلىك ئۈچۈن پۇل خەجلەپ بالىلىرىنى مەكتەپتىن چىقىرىۋاتقان ئىشلار جىق مۇشۇ خوتەندە. نېمىشقا؟ بۇ كوممۇنىزم ئاتېئىزملىقنى ئۆگىتىدۇ، بالىلىرىمىزنىڭ قەلبىنى بۇزۇۋاتىدۇ، ئىمانىمىزنى بۇزۇۋاتىدۇ دېگەندىكىن ئۆزىنىڭ ھەقلىق تەرەپلىرى بار، شۇنداقمۇ ئەمدى ئۇنى؟ ئەمدى چەت ئەل ئۇنىڭغا ئوخشىمايدىكى. مەيلى چەت ئەل تۈركىيە بولسۇن، ياۋروپا بولسۇن، قانداق بىر يەر بولسۇن، ئاتېئىزم ئۆگەتمەيدىكى ئۇلىغا. مەسىلەن، بۇلار بۇ تۈركىيەدە تېخى ھەپتىدە 4 سائەتمۇ، 2 سائەتمۇ دىنىي دەرس بار. ئەگەر قارىي بولىمەن دېسە، 1 يىل كېچىكتۈرۈش، لىسېدا 1 يىل كېچىكتۈرۈش ھەققى بار. 1 يىل كېچىكتۈرۈپ، توڭلىتىپ قويالايدۇ ئانىڭ دەرسىنى. قۇرئاننى يادلاپ، يەنە داۋاملاشتۇرالايدۇ. شۇنچە پۇرسەتنى يارىتىپ بەرگۈلۈك. بىزگە مەكتەپ دېگەن مۇشۇ مېنى. بۇ ۋەتەندىكى مەكتەپ تامام. ئۇنى ئاتېئىزمچى قىلىۋاتاتتى بىزنى دەپ قورققان بولسا، بۇ يەردە نېمىدىن قورقىمىز؟ قورقۇتقان ئىش يوقكى بۇ يەردە. بىز ئەسلى يوشۇرۇن مەكتەپلەردىن قورقساق بولىدۇ. ھۆكۈمەتنىڭ رەسمىي مەكتەپلىرىدىن قورقماسلىق كېرەك، قورقۇتقان ئىش يوق ئۇنىڭدا. بالىنى مەكتەپكە بېرىش پەرز. ھەر قانداق يەردە مەن دەپ كەلدىم. بالىنى مەكتەپكە بېرىش پەرز. ئەگەر ئاتا-ئانا مەكتەپكە بېرىپ، دىپلوم ئالىدىغان رەسمىي مەكتەپكە ئوقۇتالمىغان بولسا، بۇ ئادەم زىيان تارتقان ئادەم ئۇ. شۇڭا ئاتا-ئانىلارنىڭ كاللىسىنى ئۆزگەرتىش كېرەك، ئاتا-ئانىلارغا چۈشەندۈرۈش كېرەك بۇنىچە. بۇ دىپلوم ئالالايدىغان بىر مەكتەپتە ئوقۇپ، بىزنىڭ ئارىمىزدىن كاتتا چوڭ دىپلوماتلار چىقسۇن، مىللەت ۋەكىللىرى چىقسۇن، بىزدىن كاتتا بىزنېسلەر چىقسۇن، بىزدىن ئاشۇ ۋەتەننىڭ داۋاسىنى قىلىدىغان ئادۋوكاتلار چىقسۇن. ئانداق چىقسۇن ئۇ. شۇنداق ئادەملەرگە موھتاج بىز. مەسىلەن، بايا نېمە، ئەركىن ئاكام دېدى، مەسىلەن، مۇشۇ 30% ئادەم رەسمىي تەربىيەلەنسە، بىر مىللەتنى ئانداق يېتەكلەپ كېتەلەيدىكەن. ناھايىتى توغرا گەپتە بۇ، 30 نەچچە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىكى يىگىتلەرمۇ ھەممىسى ئۇ 20 ياشتىن يۇقىرى ئەمەسكەن. 14، 15، 18 ياشلاردىكى ئاشۇ، ئۇ ئەرەبلەرنىڭ ھەممىسى ئەمەس، ئىنتايىن ئاز كىشى، ئىنتايىن ئاز كىشى مەخسۇس تەربىيەلىنىپ غەلىبە قىلغاندا، بالىلىرىمىز مۇشۇنداق مەخسۇس، ھەممە ئادەمنىڭ بالىسى ئۆزىگە شۇنداق مەخسۇس، ئۆزىگە شۇنداق يېقىن، شۇنداق ئامراق بالىسىغا شۇنداق. ئانداق بولغاندا ھەممە ئادەم بالامنى مەخسۇس تەربىيەلەيمەن دەپ مۇشۇنداق تەربىيەلىسە، سەرخىل مىللەت چىقىدۇ بىزنىڭ. بىزنىڭ ئارىمىزدىن سەرخىل بالىلار چىقىدۇ. ئانداق سەرخىل بالىلارغا موھتاج بىز. بىزنىڭ دىنىمىزمۇ ئانداق سەرخىل ئادەملەرنى چىقىرىشنى قوللايدۇ، قۇۋۋەتلەيدۇ. ھەم دىندا، ھەم پەندە. بىر قولىمىزدا پەن، بىر قولىمىزدا دىن ئەمدى. بۇنىڭ ھېچقانداق يامان تەرىپى يوق ئەسلىچە. ئەمدى ئاتا-ئانىلارنىڭ كاللىسىنى بىز ئاشۇ ئاتا-ئانىلارنىڭ كاللىسىنى ئۆزگەرتىپ، ئاشۇنى بىلگىلەندۈرمىگەندە، بۇلار ئاشۇنداق يەرلەرگە كېتىپ قالىدۇ. يەنى ئاتا-ئانىلار پۇرسەت بەرمەسلىك كېرەك باشقىلارغا. ئاتا-ئانىلارنى بىلگىلەندۈرۈش كېرەك ئەمدى. ئۇنى مەن مۇشۇ توغرىدا بىزنىڭكى بىر نېمىمىز، يا ھاكىمىيىتىمىز بولمىغاندىكىن، يا كۈچىمىز بولمىغاندىكىن، ئۇنىڭغا پەقەت شۇنداق چىرايلىق گەپ قىلىش بىلەن، كىشىلەرگە چۈشەندۈرۈش بىلەن مۇنداق ھەل قىلىشتىن باشقا يول يوق ئوخشايدۇ دەپ ئويلىدىم مەن بۇ چاغقىچە ئەمدى بۇنى شۇ. كۆپ رەھمەت.